دوستای عزیز سلام، امید که جور، صحتمند، سر حال باشید. خوش آمدید در یک ویدیوی بهاری امروز از مو. دوستای عزیز، امروز مو یک جای رایی بودیم، خواستیم یک ویدیو بگیرم. هوا هم خیلی خوبه دیگه، امروز هم تا 22 درجه هوا گرم میشه دیگه. خواستیم یک ویدیو بگیرم قد شما دوستان هم شریک کنم. و اینجا هم که شما می‌بینید، سی کنین که کم کم سوز شده چمنا دیگه، خیلی هم خوب آفتابه. اینجا هم دیگه بخیر حرکت کرد دیگه موتر. دیگه در راه عمومی گشت شدیم دیگه. امی حالا هوا همی گرمه، 21 درجه دیگه. ساعت هم که استه 9:30 بجه صبح استه امروز که جان بوسم ده خو دیگه. خیلی هوا گرمه دیگه امروز. دیگه از این به بعد صبا هم خوب گرم میشه دیگه. از این به بعد کم کم ذره هوا میده میشه. اینجا هم که داخل شار لودویکایه دیگه، همون روندلای که نو جور شده بود میدان. Välkommen till Västerunion. För att fortsätta på svenska. För penningöverföringar via internet, tryck 1. För att se status eller rapportera en. Hejsan. Hej. Skickade lite pengar till Afghanistan, men de har svårt att ta ut pengarna eftersom de har gräns liksom. Kan du avbryta den? Nej, tusen tack, Tack detsamma, hej. خب، یالم مو که استه وسط رای بورلینگه و لودویکا هسته دیگه. کم راه آمده، زیاد نماده دیگه، همی طرف رایی دیگه. البته دوستای عزیز، صبحانه هم نخوردیم، صبحانه هم نخوردیم. گفتیم صبحانه یگان جای دیگه خوب جای گیر آمد بشینیم صبحانه بخوریم. یعنی اینجا هم که استه خوب جایی که رست می‌گیری، استاده میشی، کافه مافه می‌خوری، خیلی خوب جای اینجا دیگه. ببینیم دیگه کدام جای خوب جای گیر مایه که صبحانه خو رم بخوریم، شکما تایت شنه. چقدر راه از این تا اونجی؟ 1 ساعت و 40 دقیقه. 1 ساعت و 40 دقیقه است دیگه. دوستا، شما هم تا آخر بیننده باشین دیگه که مو در کجا موریم دیگه. خب دیگه اینالم در شار بولینگه رسیدیم. تازه این داخل شار شدیم دیگه، یک چند دقیقه را طی کردیم دیگه. مانده 54 دقیقه دیگه تا رتویگ مانده دیگه. دیگه تابستان است، موتورسیکل هم بور شده دیگه، هوا گرمه دیگه. مردم هم موترهای تابستانی، موتورسیکل، بایسکل، اینا کلا بور میشه دیگه از این بابت. این هم که استه همو کوپولن است دیگه، فروشگاه کټک است ده. کم معلوم میشه پشت بامش دیگه، البته هم کم دورتری از او خاطر دیگه. خب، اینی هم امزو فروشگاه بزرگ است کوپولن که همیشه هم اومه امز اینجی خرید منی دیگه، یعنی کم ذره نزدیکتر دمو، از او خاطر همی شار. این منطقه کلا. این منطقه کلا فروشگاه های دیگه. ها جان. اینجا ایکیایه. پشیمان شدیم، گفتیم بریم یک جای دیگه پیدا کنیم، چون خیلی مورچه داره. این دیگه ده ای چیش هم آمدیم، خیلی مورچه زیاد داشت دیگه. پس اینال ده موتر بشینیم بریم یک جای خوبتر اگه گیر آمد، چون چای هم مزه نمیده که آدم همینجی بخوره دیگه، از او خاطر دیگه. اینال پس حرکت مونیم بخیر، ماریم تا یک جای خوبتر گیر باید. اینجا آروین بسته کرد دیگه. آروین کس اینده چوکی خوب میشنه. ما یک چوکی دیگه هم داریم ده اون موتر کونه، البته از اون نکندیم، چون گفتیم که باش ای رو سخت کنیم، ده ای راحت تر میشینه، چون خیلی راحت می‌تونه این پسکایی خو شنه. ده اون چوکی دیگه که بود، ده اون موتر دیگه، بس باید امیتا آدمای کټه وری امیتا صاف بشینه دیگه و منده می‌شد دیگه. خو مرفت خیلی گردنش چی می‌شد، گردنش انت کلکل می‌شد دیگه. اینده ای چوکی که مثلا خو بره دیگه، دو بغل کلش چی داره، ایتا لبگک داره، از او خاطر دیگه راحته که خو شنه دیگه. لازم نیه که ده زیر کلش کدام چیز میز بیله. ده او دیگهش خیلی اذیت می‌کرد، زیر کلش از او بالشتای چی میشنیم که گرد گردن خو میله دیگه، ده ای راحته دیگه. باش که یک جای دیگه هم پیدا شد، یا اینجا بریم که اینجا خوب جایه، چون دکانای، رستوران، از او خاطر جای خوب است. مورچه شاید نداشته باشه اینجا. نه، اینجا دیگه اینجا خوبه، خوب جایه اینجا، هم افتاوه هم مورچه نخواه داشته باشه. اینده میش می‌خوایم مو بشینیم دیگه. خوب افتاوه. نه دیگه، اینجا هم یال سیل کردیم، مورچه نداره دیگه، خوب همو تمیزه، هیچ مورچه معلوم نمیشه، یگان دانه اگه باشه هیچ خیره دیگه. خیلی هم خوب جایه اینجی. چند دانه همیتو جای داره، پنج دانه، شش دانه، همیتو خوب جای داره اینجی. دکانای دیگه. این هم از صبحانه از مو، ما آوردم جور کردم خانه. چیز خاص نیه، تخم مرغ جوش داده دم دیگه، قیقشه چای. حالا توگه ماما. آروین توگه که صدایش میشنوه دیگه، حالا که توگ قطار ما. خب، اینم از چای، تخم مرغ، باینجان رومی، دیگه اینیشی بادرنگ. بادرنگ، اینیشم نان صبحانه، این هم چای سیاه دیگه. اینا رو هم بخوریم بخیر، باز با حرکت کنیم. آره، هوا که خیلی امروز دیگه عالیه دیگه هوا. سکی دیگه خوشت مایه فقط بشنی ده برو بشنی، چای هم ده پیش تو باشه و خورده بری. خب دوستای عزیز، دیگه اینجا هم صبحانه خوردیم دیگه، خلاص شد، جمع کردیم بیخی دیگه. حالا بخیر باز حرکت مونیم طرف ریتویک. البته دوستای عزیز، در ریتویک کسته ما اینجا کسته شنبه بازار استه، از او خاطر اونجا رهی بودیم، گفتیم بریم یک چکر میشه، یک سیل میشه. بزرگترین بازار شنبه بازار میشه دیگه که در ریتویک استه. ما گفتیم اون سال دیگه هم آمدیم، تقریبا پارسال نه، پیرار سال هم آمدیم و این سال هم خواستیم که بریم یک سیل کنیم، چکر میشه دیگه. دیگه هوا هم خوب است، از او خاطر آمدیم این طرف. بازم بسم الله گفته حرکت کردیم دیگه. بسم الله. جادی رتویک دیگه. اینجا هم خیلی ترافیک است، از خاطر که خیلی مردم میایه ده ای بازار دیگه. اصلا در ویدیو خوب معلوم نمیشه، خیلی ترافیکه. همونطور که شما گوش منین دیگه، یعنی ترافیک است دیگه، موترای یک از پشت یک دیگه، چون اینجا که استه parkering خیلی سختی گیر میایه ده ای روزا. بش بره که امسال نوری زود گیر میایه یا بیگردی پشت parkering دیگه. In 200 meters. یعنی موترا کلا همینجی دیگه ایستاده دیگه. جان. خب بچه. In 100 meters, turn right. اینجا دیگه parkering بود دیگه پر شد، بعد یک موتر دیگه بود دیگه پر شد. باش پیشتر بریم که پیشتر چی میشه. کلا اونجا می‌بینین دیگه، کلا پوره دیگه. اگه جای گیر بیایه خوب، اگه نه باید بیگردی دیگه پشت parkering. این کلا خودی داخلی شارشه دیگه. اینجا نفر استاده دیگه، جای خالی شد راه میده که بره، جای خالی نباشه دیگه باید استاده شنه اینجا دیگه تا جای خالی شنه. اینجا هم که برای مو جای پیدا نشد، باش پیشتر بریم که پیشتر چی میشه. باش دیگه اینجا هم یک دانه بر میشه که مو استاده کنیم ده جایش. یه چقدر ناز بر میشه بس ده ای بیجگگی. والا خوب شد دیگه، این یک دانه گیر آمدم اینجا. خب دیگه اینال مو رسیدیم دیگه، موتر را پارک کردیم تا شدیم دیگه، بریم داخل خود بازار دیگه، سیل کنیم که چی چی هسته. اینا داخل خود بازار گرد شدیم دیگه. از اول دیگه اینا گل مول داره دیگه اینا. خوب گلا آورده. خیلی قیمت هایشه. دیگه انمزینجی شروع دیگه، خود بازار انمزینجی شروع میشه دیگه، تا خیلی دیگه گرد گرد بیگردی دیگه. کلا لباس های فوتبال، هر کس شوقی فوتبال دیگه انزینجی لباس می‌خره دیگه. سی که اینی جمعیت دیگه، کلا آمدن دیگه اینی. این هم آدم ما یک 20 نفر شک خرید کنه دیگه. دیگه کلا برای سیل میاد دیگه. یعنی مردم همی قدر دیگه کلا اون سیل کده میگرده دیگه از مو وری. مو فعلا دیگه تازه آمدیم. اینا کس گشته دیگه، زوریایش پس میه دیگه، دور زده. اینجی گیتارای ریزه ریزه. اصلی چیشی انمزین شروع میشه دیگه. اینجا یک میدانی هسته، کلا انمی میدانی آمادن دیگه، چیزای خود زده، خیمای خود زده، مثلا موترهای خود، صندوقای خود اشته. اصل انمزین شروع میشه دیگه که دو بغل انمی رقم دیگه کلا همیته دکانه دیگه. یش کلا شیرینی فروشی برای بچه، گدی سوزی چیزا، پاپور. اینایش هم کس کلا انگوشتر منگوشتر و از این چیزای. So اینا کستن کلا اسباب بازی بچه هستن. کلا هم دستکول فروشی هست، دستکول داره دیگه. اینی هم شیرنی میرنی هست اینجا، هم از آیس کریم دیگه. منگو پیستاش گرفتم. آروین کسته فقط چی گرفته؟ منگو گرفته دیگه. خیلی آیس کریمش خوشمزه. اون سال دیگه هم دادیم، هم خورد دادیم هم اینجا دیگه. خیلی خوشمزه، جایشون خالی دیگه. اینا چه خوب شسته، اینجا جور کده ای. بو دیگه کاره. یعنی اصل میدان چی کسته اینمینجه دیگه. نه، سی کنین امی قسم نفر ده اینجا کسته، کلا کسته اینا برای چکر، برای خرید، برای سیل آماده دیگه اینجا. اینا کلا کسته اینجا اشته. اینجا امسال او نیه، اما اون سال دیگه مو آمدیم او بود، گوایش فراره اوش چالان بود دیگه. امسال هنوز چالان نکرده، شاید از خاطر که یخه. اصل دیگه اینمی رستوران های، امی چیزایی که غذا جور نه، امینا هم اینجا خوب میچله دیگه. سی کنین پور پوره دیگه. بعضی ها خیلی در صف استاده ده او بغل دیگه، بعضی ها کسته شیشتن در او مخرن. اینا کسته چیزای پشمکی، پشمکی گوسفند جور کرده شی. اما نمی‌دونم کس پشمی گوسفند مسفند چی بلا اینا دیگه. چیز گفته نمی‌تونم دیگه اینا رو. اینا کسته پنیر است دیگه، نمی‌دونم پنیر کجایی است، چی رقم است، مزه‌ش هم خبر نیم. مقصد اینا پنیر اینجا کلا مردم خیلی می‌خره اینا رو. ما اول مزه مونه، بس از وقتی باز می‌خره. آروین ده اینجا استاده شده لج کرده که ما از این موترکا می‌گیرم دیگه. باش چه پشت ما. اینی رقم اوست دانه دانه، این رقم چی نمی‌دونم چی هسته اینا. البته او طرف خیلی زیاده نفر و خواندن هم میشه دیگه. الان کوله بچکچه رنگ و برنگی و ای بخش کسته لیلگیرگ استه، لیلگیرگ میندازه. همون رنگ و برنگی چیزای دیست باف استه که کلا ده دیست مو بافه برای بچکچه. اینجا هم زیتونه. Hej. Nej tack. کسته چیزای گردن بند، از چیزای انگشتر و انواع گردن بند، انگشتر، دستبند. اینجا هم کسته سبد های بافتگی رقم رقم است، خیلی هم زیاد داره اینجا. یعنی ده ای بخش هم است خیلی زیاد سبد دیگه. اینجا یک torget دیگه است، یک میدانی دیگه است که باز چهار دو بردش باز هم دکانای دیگه. اینجا هم کسته کلا کمپل ممپل بچه، امو گودیگرگ مودیگرگ از این چیزا هسته. آروین یک دانه از این خانه خریده که موترگه دیگه، 150 کرون دیگه قیمت. این چیزایش خیلی قیمت میده اینجا، 150 کرون. کسته از این گلدان ملدان هسته. باش که مزاحمت نچی آروین. گلدان ملدان هسته، چیزای کونه، چراغ مراغ هسته. اوه، یعنی یاد بتی های افغانستان بخیر. بتی داره. لامپ، بتی، لامپ. Var är de andra gatorna? Gonna take a trip to Lonesome Town. Gonna see a heartbreak hotel. A fool such as I there never was. Gonna take a trip to Lonesome Town. Gonna stay at Heartbreak Hotel. A fool such as I there never was. I cry a tear so well. Gotta travel on, never coming back. I'm gonna take a trip to Lonesome اینجا هم کس یک بخش شهرک بازیش ده اینجا است برای بچکچا، اسباب بازیشی دیگه. یک بخش دیگهش ده او بغل دیگه بود دیگه. زیاده اینجا، چون میدان کته زیاده، زیاد میه. اینجی موترهای آتش نشان و موتر پلیس آماده استاده که کدام اتفاق نفته. این هم پلیس شی، موتر پلیس شی، هم آتش نشانی شی دیگه. البته بلده نمایش آورده همو استاده کده که باید سیل کنیم ما به این چرا یا برای سیل موگه دیگه. موتر پلیس، موترایش اصلی، اما برای سیل آورده که سیل کنیم که چی رقم است من دیگه. خب مو هم دیگه اینجی گشتیم، تقریبا 3 ساعت شد، 3 ساعت هم شاید زیاد شده باشه گشتیم دیگه. چیزی که من خودم نخریدم، فقط آروین بود دیگه که وسایل گرفت و خرید و خورد دیگه. ایالم حرکت کردیم بخیر طرف خانه که بریم طرف خانه دیگه. هوام خیلی گرمه دیگه خداییش دیگه. باش دان راه یگان جای ما گیر به یک بیشنی نان بخوری که آروین خیلی گشنه شده و گریه هم نه دیگه. اینجا هم دیگه ایال ده بولینگ آمدیم دیگه نان بخوریم، خیلی گشنه شدیم. آروین هم خیلی گشنه شده، گریه کرد خیلی دارم دیگه. ایشم پیزا استه، ایشم kycklingtallrik کباب میشه، سالاد بگی دیگه. Kyckling داره، مرغ داره، تخم داره. و این هم سسشه، این هم دیرکایش.